السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ دو نامداریں گشندہانی دو نوکیں سوتانی سرا ایں۔ مہروان چاروکاں، اے دوئیں گشندہ کئے اَں، اشانی کجام سوت آئیگی اَں، اے ویڈیو تہا ما شمارا تفصیل گوں سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو آخر تک چاریں۔ مہروان چاروکاں، ویڈیو ءَ روگا چہ ساری شمارا ہم یکے ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، پہلا سوت بلوچی زبان ءِ نامداریں گشندہ شبیر واکری ئیگیں۔ اے سوت ءِ ٹائٹل چو اے وڑا ایں کہ کایاں وشیں روچ پہ تو ماہرنگ بلوچ۔ ندریں پہ ماہرنگ بلوچ و سمی دین ءِ نام ءَ۔ مہروان چاروکاں، اے سوت ءِ شاعر انت آصف قادر۔ اے سوت ءِ سازندہ چو اے وڑا ایں کہ کمپوز کتگ شبیر واکری جند ءَ۔ ایشی ءَ را میوزک داتگ ایون جوسپ ءَ۔ سروز سرا کار کتگ کاؤند بخش بگٹی ءَ، فلوٹ بزاں نال ءِ سرا کار کتگ بلال شفیق ءَ، مکسنگ کتگ ایون جوشف ءَ، ووکل کتگ باکری اسٹوڈیو، ریکارڈنگ بوتگ ایون جوشف کرا۔ مہروان چاروکاں، اے سوت شمارا شبیر واکری ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپی۔ گلیں چاروکاں، نوں بیا رویں دومی سوت سرا کہ آ بلوچی زبان ءِ نامداریں گشندہ سلیم بلوچ ئیگیں۔ بیائیں شمارا آئی سرا نوں سرپدی دیں۔ مہروان چاروکاں، اے سوت استاد سلیم بلوچ ئیگیں۔ اے سوت ہم ماہرنگ بلوچ ءِ نام ءَ سلیم بلوچ ءَ گوشتگ، صد سلام ترا ماہرنگ۔ گلیں چاروکاں، اے سوت ءِ شاعر ایں سید طاہر عمر، میوزک داتگ میر مرتضی ءَ اور ریکارڈنگ بوتگ سنگت اسٹوڈیو ءَ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا استاد سلیم بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپی۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بوگ، دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں۔ مئے چینل سرا شمارا وتی جند ءِ بلوچی شہدیں زبان ءَ ہر رنگیں ہر دابیں ویڈیو دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔